فنانك عنك آخر مرسوغاني إي ريان بجاج أو ويل أو غرد شيء مغالا دا مقتشو قمرسوغاني أيا برتيسا سناب جاهد كالصوغ ديغي عانوغا غرد شيء أو كسو قري عرد كيغو ويلكم تو دا وولد وحونا غرد شيء اسبتال لي دادو سمكال مقتشو كيال حنبليا عشان يا بحق سينا ما يسجل إيك هذا كمان ده حبايبي يسجل إيك خلاص أنا حليمو ويل كان صغير كأ وحبك ما هلين وحومك قلب سنة راسير ولوك عنا عبس عبس بيه وشبيه بالحليمو المي أنا دلنا مكوا من كرين السلام عليكم صباح وناكسن ظهر وناكسن طبعا سحبت ميل ولا بدون جوجتين السنه قدام بوحي سلام وانا اقول لك محمد بسكوت هلكا توس نوغ لا سوتان واي شانل كين محمد بسكوت اوفيشال هدي اد نوغ عصبت او اي تمر كو ريت نو سو بوقتي وحان سو عشمد كاغ عود سنين سبسكرايب نو سارت فيديو لايك سار وي فكر دادانا كومنت نو ورن اسعب تردا كم تاي نلسي جوجو لايك تدعي سلسي فيديو غنا كومنت كا ادا حور اي واحد دوت كسو قر ادي ادو ما سنتين كون سو دوادا شانل كين waxaan rabaa markuu qalkaan inaan ku fogaado marabo laba muqaal oo aad aan ugu xumaaday oo aan ku arkay TikTok laba muqaal oo aad aan ugu xumaaday aan ku arkay TikTok mid koowaad wiilyar aan ku qiyaasay shan jir ama lix jir oo cunto wiliba si dhuumasho ku cunay eedadiisa haysa la yiri oo eedinta istaagtay biyo ugu dareyso inna lillah iyo oday waayeela oo sagaashan jir ah oo gabar yar oo labaatan jir ah lagu taray bal muxuu ka tarayaa odagaas gabadhaas waa la iibsaday umbaa dhihi karaa waa la iibsaday ma ogi waxaas ma guurba waxaas ma guurba inta u gudagalin waxaan marka hore meeshaan hambalya ka leeyahay my brother fanaanka caanka ah qamar suugaani iyo rayan bajaj oo wiil oo ugu dhashay magaalada muqdisho qamar suugaani ayaa bartiisa snapchat ka soo dhigay aanuga qurdashay oo uu ku soo qoray urad kiigo welcome to the world wuxuu noo dhashay isbitaal la yiraahdo samakaal ee muqdisho ku yaal hambalya leeyahay waa wiilkiisa kuwada sagayas rayan waa hore u soo dhashay dhib malahan waxaan leeyahay hambalya anyway mar walba aruurtaada 10 dhal ama 20 dhal midka u dambeeyay mar walba ku farxilay muqdisho midkii soo ziyado waa alxamdulillah waa ya وعلى سوق هذا صور كي تيك توك على كي ضد جفا هنا اركاي وقمر اسا هاد كورير ممتع دي انا مرسينا اي بلاي انا وحنا امي سنة نينكا يحاس كيسا دي دب سجع ليهين بروبلم والبور احمر دي انا مان وح والبور احمر وكيشي قران انا سيدا انا امي سنة انا حاس انقبو ان شاء الله هاي ايضا لجعل وح والبور خلاف العقف لما يستر مجر سنوكت نينك ناكو اسقبتان وحنا امي سنة وح والبور نفا دي قوض حتى انك حالتا مكرنو كهاد لكرنو illa hal boogi meesha dayna kala soo gasho ama nin kala soo galo ha ani dhuqluuq dhuqluuq adiga lagu arko anaa leeb ah laga tago anina da dhuqluuq dhuqluuq ku arko anaa ba socdo hadal lama galmo ha aniga naaga shukaansan hada aragtid ama naagta oo nin hal la isda aragtid boog idigaal ma dhama wax waqti la soo dhumay borsada qaad iska bax naaga ka badnina ka bal inta kale walaga heshiin kara diina waxa sheegaysin marka hanbali aan leeyahay inta da u baxo bal muqaalkaan murugada badan oo ka xumaaday ila daawad horta xir waatana xaliimo wiilkan saqiirka ah waxba kama haleynin waxuu ma ka galabsanay raasiyero luuq ku cunay cabs cabs biye ugu shubey bal xaliimo ilmihi aan dalnaa kugu aamini karin bal fiirina xaris daradan miskiinkan bal dibka haysta fiiriyi soomaaliye marka xaliima waxa leedahay ka garbaxa xaliimo ma barabnabo إلهي إذن كو داري إلهي مقلا حالا أركرت كما سيحا حالا أركيو كما سيحانين وويلير قفل بو هويا أو يكدم قنيسا قفل بو آباء وكدم قنيا وويلير سيدا أنكو أركي وحالير إيددي ساحيس أبي سو يسموه مالي جران أنا أقول نومني إيددي سو لتشوغا وويل عبسي در تيت ساحن بريس كجرو سريت لاب كيدا لقالو كلو مانايو عنايو ka dareemaysid in cabsi ay ku jirto ko eedadu ka dhumanayay qof is qarinaya marka muxuu sameeyay wiilkii dhumasho wax ku cunaya oo awal wixii la dhuntay inta soo istaagto intada biyo ugu taray
إلهي جانت كاجو إلهي جانت كاجو هذا بع عنو جاس يركع وحاسيرو حنا يدبي وقدرت إلهي وعن كبر يعق عقابته ودق دق الدنيا آخر وينا كبرت أستجينا ومسكين وركبيها الله قدري بريسك وقع جسناي ما أوصل كك عين أنتو إسك دادي أيو أنت كلام عنا والبروحان إلهي بقى إذن كل دارية وحوشتا أنت الدومان تيك توك صوري جاي قفقة إسخريناي بروحان إلهي بقى إذن كل دارية بروحان ما قاعد بحش أيام دوين قبر كان عندك يا سيدا سكر عنك نر الله صدق ولا عنك جانا نر كان أدي مستعشر ويل كي يستاهل ومر قدام صار هذا شيء ترى هو يدي سبحان هو أنا كعيار يو فيوس بنكر هذا وحسك العيار ما كشو صغير كأنت هذا هو ده لنا أدم أنا وح ماي أنت هو يو عبود يو ناشا الحمد لله أنت إيده سنة إيدوين كلو الناس إيدوين وناك سنة جموت أنت ده هو جدبو كلي أدم أنا وح ماي مسكين كاس هذا جلين تاي حتى وعمو خلاك وح ماي أضي وين أو سجاشين جرا وني أضيعشان محيقبان محيقبان كبر يلا باتين جرا ورمدفع ما يسكر يا ستي بلكو ودا عادي حتى قاعدين قبل سيرت كبر وحير تويل يرو لبود بود الملو لا هذا الله صاوي كخنع سنته أضي هبين كيف الميس كسو عشي بل إلى دعوة بالمقال كيس عشان يب حق سينا هاي سجى إيك أبي كبر دحبا إيك سجى إيك خلاص حقلك بس هو ده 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 هو قفع يدوس هين معي كفايدة وعي. سومالي كومنت أما تريتك تو حن ليه بقى؟ مركي مامو ويل ويل يرجورسته ولا عينه. ها لوحك لوقة لفيك بابين سانة أجرة معها ويد سوكل أجي هر ولا عين. لكن أضي وعي روسيدانو كانوا قبر يرجورسدهنا ولا أمانة رجوايا بقول أتوجر حتى ولا يا أيالي. معي تا مركز تاسف مامو ويك ويل يرجع مركي جورسدهن. محل الله عيا وأضيعش ما كي قبل يدير قرص دان الله أمانة يا ما ماذا النف ملمية ما ماذا النف ملمية ما ماذا النف ملمية أضيع عند حوت ترى إله هو داريه وعلى الكاس ماش فديه وحرفها هذا محوك ترى قبلس قبلس بريد نينا قبوا قري جوتوه دو مطيو نكلا أديو أديو هادي له الحماس وصل ميس يا مسؤولك أحد هو إذا لش مسؤولك أبي له مسؤولك way odayaashan oo kale meelaha inay ki maadaani aabahay hooyada af u buuxiyaan dalax asubir kamal kabadi oday aabbi dhalay markii lacag la siiyay hooyada dhashay duca ma baarelay odaygana oday way markii qolka la galaa ilkaha inta siibto xaga dhiganaayo covid inta xaga dhigto ha madax ilaaha taa half tin ku yeel lugta deerta iska baxsanta mid maxo qoor iyo waxaan ka inaash u kaaya xabi suudi balaaysi xulbadiisi ya ما موينك أنا أهم واحد أمي سنة هاي أضي جبرير أنتو جورسنا لها ما ماذا ويلير جورستان كأمي سنة يعني وهاي ما ماذا ويل كير ديوا وادوا كذا كريا يوم تركه سوق كين كره لكن أضي ما كين كره تركه حق سريع تموجود كرين يوم نقد هاي سات كير تكد هاي ورين دعو بحياي قنتي وقنا نتكين وحن لي هاي وحن أركع حالي ما برادة سي كي أو حفلة باي باي يا سو دوين ويعلق ديوا باي باي لو ودي مريكان أو بيسو لوش بي أولي ليه تضعات كونو الدول بغول كونو الدول صدو كونو الدول بأني كلسي وحلا سيناين ما أرقنا نيك هوسوس والسوس يعني يا طلعي طلعي أنا ينام بحواي أو تلكي يعني أنا ينام حواهاتا كوتو كون حتى إيك انتي أيان دويد الشينو علي بحلو وقينا مسوحا نواي وصورنيو ويسك هذا جب جب مصور I love you so much guys مركا عمادة شا إيسو دويسين إيه هذا سا إيه قرب تاقنتي وكفر حسنا أنا إذا كتش I'm proud. وحمد الله ما العلية بس شرفت الله يقوي قطع وبرح بنصور. إنه يسي كي وحلوني حفلة باي باي. أضد بدنا كسوق يبقى لين. أو فيري لو جالع. أو سفي عن لوس وتي. ماشو أصعد. ماشو روقف كنا سايق هنا دنتيس.
قفك ماشي أحسن يقان أدنتيز ماشي أوران يمشي كأني وين عطاي قف ولا بأسألك ماشي لبكو قبتي رسولك صلى الله عليه وسلم أبي يرها لقى حج ولا قى حجرا صع رزق قاضو أضو رزق قاضي إنه حياة تجابين يا مقول سنة ميل مجاريست لكن ده كعب ستة طلابنا قاد ميل مجاريست ماشي هذا ما تجاني لكن طبعا مر ده أقول درست مر كويت من ده أقول يصير مكتف ودري مكرام مر كحن لايه هم بليو بس صدني هو ها يا هو سؤال ببيه نيو ما يا ريم رايح موهين كوي مرة لبسودين مرة لبسيدوينا يا أنا كرت أنا كرت أنا نعكت فروع أنا عكت في مسؤول أركا ذهب له دي بعده أركا كل ما يشوف هذا يمشي على أساس سوشيال دونه يعني هو ما قال ما يشوف سوشيال أنتوا هذا مرة هايو كل مرايح كنك عاجي سوبي وشقي وسعيها تنو سي سعلا تنو سوس أدونك بس هسكت موت مال نهبيني كتاي مال لا مال نكتاي أركا أنت أو بحياة السلام عليكم ورحمة الله وبركاته نمر بو تركيز بو أيها كوب بلاي موت وأنا تركي هذا أنا كان I'm coming.